درود شریف اللهم یا اللہ صلی رحمت رولیگا مہربانی رولیگا علی محمد و محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وعلى آل محمد او قوتا بدارود محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کمالک سنگ چی دی صلیتا رحمت و مہربانی را لگلوی علی ابراہیم و ابراہیم علیہ السلام وعلى آل ابراہیم و قوتا بدارود ابراہیم علیہ السلام انکا یقینا تچی حمید مستعیل شوی صفت ذکر شوی دی مجید عزت بندی اللهم بارك على محمد اے اللہ برکت راولی برکت روری على محمد ومحمد صلی اللہ علیہ وآلہ وسلم وعلى آل محمد او پتا بدارود محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کمالک سنگ چی بارکتا تا برکت راولی وآلی گلیو علی ابراہیم و ابراہیم علیہ السلام باندی وعلى آل ابراہیم او پتا بدارود ابراہیم علیہ السلام باندی انکا یقینا تجی حمید مستعیل شوی صفت ذکر شوی دی مجید عزت